ان کی بیٹی مجلس میں ہیں، وہ گیٹ پر آ جائیں، ان کے چچا انتظار کر رہے ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ ولایت، نعرۂ صلوات، اللہم صل علی محمد و آل محمد۔ دعا برائے نواب کربلا ابا عبداللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم لک الحمد حمد الشاکرین لک علی مصابہم۔ الحمد للہ علی عظیم رضیتہ۔ اللہم ارزقنی شفاعۃ الحسین علیہ السلام یوم الورود، وثبت لی قدم صدق عندک مع الحسین واصحاب الحسین الذین بذلوا مہجہم دون الحسین علیہ السلام۔ الٰہی ذکر دے تصدق گناہ معاف فرما، بیماراں کوں شفائے کلی عطا فرما۔ ساݙے جیڑھے 9 محرم دے ضریح پاک کوں چاوݨ والے شہداء ہن، مالک کائنات انہاں کوں شہدائے کربلا چ محشور فرما۔ سید کفایت شاہ اور بھائی غضنفر شاہ صاحب کوں شفائے کاملہ اور عاجلہ نصیب فرما۔ بے اولاد مومنین کوں حیاتیاں آلے چن جئیں ٻچڑے نصیب فرما۔ ساݙے بزرگوار بھائی جعفر شاہ صاحب دے والدین دی زندگی دراز فرما، شفائے کاملہ اور عاجلہ نصیب فرما، بھراواں دے جوڑ سلامت فرما، بزرگوار قائم آل محمد دے ظہور تعجیل فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات مل کے تلاوت کرو سارے۔ اجازت ہے سائیں؟ سائیں اجازت ہے؟ میں ہکو فرمان سݨیساں چھیویں لال ولایت دا۔ تے میݙا دل اے بھئی میں فرمان سݨا کے جیڑھی سستی آئی پئی، ایکوں ساری کوں کٹھی کر کے تے کہیں منافق دے گھر چا پہنچاں۔ تھوڑا جیہا مجلس دا ماحول وی بݨ ویسی۔ سݨا ݙیواں چھیویں لال ولایت دا فرمان۔ لالا قیصر، حجت خدا دا دربار لڳا ہوئے۔ ہک بندہ بھڄ کے آئے، آ کے امام دے ہتھ قدم چم کے آہدے، چھٹا لال ولایت ہیں، فیصلہ کر کے ݙسا، ایں اللہ دی کائنات اچ انسان دا ٻچہ کیڑھا ہے، شیطان دا ٻچہ کیڑھا ہے؟ توجہ ہے میری گزارش تے؟ مولا، کوئی وکھر دا فرق ہے، کوئی لاڑکانے دا فرق ہے، کوئی مچھاں دا فرق ہے، کوئی ݙاڑھی دا فرق ہے، کوئی قوم قبیلے دا فرق ہے۔ کائنات دیاں خوشیاں، میݙے وطن آلیو، چھٹے لال ولایت دے چہرے تے کہکشاں دے تبسم دی لکیر بݨ کے آئی ہن۔ مسکرا کے فرمیندن، سݨ گھن، انسان دے ٻچے تے شیطان دے ٻچے اچ نہ قوم دا فرق ہے، نہ وطن دا فرق ہے، نہ علاقے دا فرق ہے۔ مولا، فرق کیڑھا ہے؟ آہدن، فرق ایہو کجھ ہے، ونڄ اللہ دی کائنات the round مار۔ بھائی ندیم خان جاگݨا، جیڑھا جیڑھا بندہ میݙے ݙاݙے حیدر کرار دا ناں سݨ کے خوش ہو ونڄے، سمجھے انسان دا ٻچہ ہے، جیڑھا وڳڑ ونڄے، سمجھے شیطان دا ٻچہ ہے۔ آواز ودھا چا، خدا تیکوں ہدایت ݙیوے۔ پیر مشتاق شاہ صاحب توں گھن کے نا سئیں، تے ہݨ تک جتنے پڑھ ڳئن، آہدے کھڑوتن بھئی آواز ودھا چا، لیکن تیݙے تے اثر کونی تھیا، پتہ نہیں کوئی مٹی دی کندھ ہے کیش ہے۔ آواز ودھا جو ذاکراں کوں توں اوکھا پیا کریندیں۔ آواز ودھا سپیکر دا، صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ ہک ٻئی صلوات وی پڑھو۔ ڈھیر ساری دیر تھی ڳئی ہے، کافی ذاکر مولا دے اوکھے تھی کے پڑھدے ٻیٹھے ہن تے بار بار ہکو ریکویسٹ کیتی ڳئی ہے بھئی آواز ودھا۔ ہکو جملہ میں مصائب دا پڑھنا ہے۔ میݙے بعد ڈھیر سارے مولا دے مداح اور ساݙی دھرتی دا ماݨ قبلہ سید عامر عباس ربانی شاہ صاحب وی ٻیٹھن۔ تے اپݨی مثال آپ ذاکر ملک جعفر طیار صاحب، اللہ انہاں دی وی زندگی دراز کرے۔ ہک ہنج آویسی بھئی قیصر، جعفر لالا، میں تاں عقیدے آلا انسان ہاں، ساݙی بخشش دا سامان مل ویسی۔ ایران دا عالم ہے، وطن آلیو، حسین دی مجلس پڑھدا ہے۔ ڳالھ میں شروع کر چھوڑی ہے، جنہاں دا ذہن مصائب آلے پاسے ہے۔ او عالم آہدے گھروں نکلاں جو بتول دے پتر دی ونڄ کے فلاں جگہ تے وستی اچ مجلس پڑھاں۔ بھائی مختیار، جݙاں ڳلیاں کوچے بازار عبور کر کے آہدے میں جنگل اچ پہنچاں نا، کون آہدے تھک پئین؟ حسین کوں رووݨ آلے تھک نہیں سڳدے جو حسرت ہے سکی بھیݨ دی۔ آہدے ڳلیاں کوچے بازار عبور کر کے وطن آلیو، جݙاں میں جنگل اچ پہنچا نا، میں کے ݙٹھے، 4-5 سال دے ٻچن مٹی دیاں ڈھیریاں بݨا کے ایہو کجھ آہدے ٻیٹھن، ہائے حسین، تیݙا بھڄدے گھوڑے توں اوکھا لہݨا۔ مرحبا۔ ݙٹھا وے، نجات توں جوڳیاں ہنجوں آ نہیں ڳئے، نوکر ہاں بھائی۔ جی نوکر ہاں سئیں، نوکر ہاں، کہیں تے مک ونڄݨی ہے کوئی۔ جی نوکر ہاں، ہزار دفعہ۔ ہائے حسین، تیݙا بھڄدے گھوڑے توں منہ دے بھار اوکھا لہݨا۔ عالم آہدے قدم میݙے زمین نپن۔ میں سوچݨ لڳی ہاں بابا جان، بھئی ہن تاں مومناں دے ٻال۔ میں سامݨے ول آیاں، مجلس ماحول نال ہوندی ہے، ٻہوں سوہݨا ٻیٹھے سݨدے ہو۔ سامݨے ول آیاں، میں پچھے، ٻال کون ہیوے؟ تہاݙا قبیلہ کیڑھا ہے؟ کوئی ٻیٹھے ایں گرمی تے حبس اچ حسین دے غم اچ ہائے کرݨ آلا؟ 5 سال دا ماتمی آہدے، نہ روا، جیکوں ذات ݙسیندے ہیں، پہلے تماچا مریندا ہے۔ مرحبا۔ سوہݨے لڳدن عزادار غریباں دے غم اچ ہائے کردے۔ او ماتم قبول ہووی، او چٹی ݙاڑھی آلا ماتم کرݨ آلا، ڄائیاں دے کڄ ہونی۔ نوکر ہاں بابا، نوکر ہاں سئیں، نوکر ہاں۔ عالم آہدے، میں تہاݙے تے کائنات دا کوئی ظلم نہ کریساں۔ کون ہو؟ آہدن، اولاد علی و بتول ہیں۔ تہاکوں سمجھ نہیں آئی یا تھک ڳئے وے؟ عالم آہدے، ہاں نال لاؤ، مبارک ہووے، میں تہاݙے ݙاݙے حسین دا ذاکر ہاں۔ رب دی قسم ہے، کوئی ٻیٹھے ہائے کرݨ آلا؟ جݙاں جنگل اچ سݨن جو ساݙے ݙاݙے دا ذاکر آیا ودے، 5 سال دا ماتمی ہتھ ٻنھ کے آہدے، میں سید ہاں، تیݙے اڳوں ہتھ ٻنھ کے آہدا کھڑوتاں، اگر توں ساݙی جد مظلوم دا ذاکر ہیں، مہربانی کر، تھوڑا جیہاں مصائب پڑھ کے ݙسا تاں سہی، 9 لکھ لہایا کیویں؟ مرحبا، مرحبا، کر تیاری، جیڑھا تھکا نہیں ٻیٹھا، جیڑھا عزادار بݨ کے آئے۔ جی نوکر ہاں بابا، نوکر ہاں سئیں۔ 9 لکھ لہایا، جی ہزار دفعہ آکھاں بھائی، جوانیاں ماݨے۔ اکبر دا بابا لتھا کیویں؟ آہدے، میں فلاں وستی اچ مصائب پڑھݨ ویندا پیاں۔ جݙاں ول آساں، تہاکوں مصائب سݨیساں۔ میݙا 10 سالہ ذاکری تجربہ ہے۔ میں اگر اے جملے تیکوں صحیح کر کے سݨا گھدے، میݙے حصے دی عبادت ہو ویسی۔ عالم آہدے، گھر ونڄ کے ستاں، مجلس پڑھ کے، ٻال میکوں بھل ڳئے۔ جݙاں اتھاں آیاں، ٻال ٻیٹھے ہن، ہائے حسین دیاں صدائیں بلند ٻیٹھے کریندے ہن۔ آہدے، میں مجلس دا پہلا، بابا عامر بھائی شاہ صاحب قبلہ، پہلا لفظ آکھے زیارت ناحیہ دا۔ حجت خدا فرمیندن، سلام ہووے میݙا کربلا دے اس غریب ݙاݙے تے جیڑھا کئی گھنٹے نہ گھوڑے دی زین تے ہا۔ تیݙا ذہن نہیں مصائب آلے پاسے جو ذاکر کیا آہدا کھڑا ہے۔ رب دی قسم ہے، 12واں فرمیندے، جیڑھا نہ گھوڑے دی زین تے ہا، نہ زمین تے ہا۔ ساݙے بزرگ ذاکر پڑھدے رہندے ہن، تیراں دیاں کانیاں تے اکبر دا بابا مہمان ہا۔ 9 لکھ آہدا ہا مارو، ہک بھیݨ آئی جیڑھی قرآن چا کے آہدی ہے، نہ مارو، ہک اکبر دی موت کھا ڳئی۔ مرحبا، مرحبا، سبحان اللہ، سبحان اللہ۔ آہدے ݙوجھا سلام میں پڑھے، بابا کفایت شاہ جی، ویݨ دے بالکل نیڑے آ ڳیاں، کشتی کنارے ساحل دے میں بالکل نیڑے لا ݙتی۔ آہدے ݙوجھا سلام پڑھے، ٻچے گریہ کردے آئن، روندے آئن۔ جݙاں میں گھر ونڄݨ لڳا نا، جنہاں دا ذہن ہے، اوہے بندے ہائے کرسن۔ 5 سال دے ماتمی میݙی عبا اچ ہتھ پائے، میݙو ݙیکھسیں تاں تیݙی ہائے تھیسی۔ 5 سال دا ماتمی ماتم کر کے آہدا کھڑے، ساݙے ݙاݙے دا ذاکر، تھوڑی دیر رک ونڄ، اساں تسے دی نیاز وی بݨائی ہوئی ہے۔ مرحبا، مل ڳئی خیرات، حصہ مل ڳیا۔ نوکر ہاں بابا، نوکر ہاں، نوکر ہاں بابا۔ اساں حسین دی نیاز وی بݨائی ہوئی ہے۔ عالم آہدے، کیڑھی شے بݨائی وے نیاز اچ؟ جیڑھے زوار ٻیٹھے ہو کربلا دے، ایران دے، گواہی ݙیوائے، ایران اچ قہوہ ندیم خان زیادہ پیتا ویندے، اکرام خان، ایویں؟ آہدن، اساں قہوہ بݨائے، تھوڑا قہوہ تاں پی چا۔ عالم آہدے، جݙاں میݙے ہتھاں تے قہوہ آئے نا، اچانک میݙے دل اچ خیال آئے، برتن پاک ہن یا نہیں؟ ٻچیاں ہن، انہاں نجاست طہارت دا خیال رکھے یا نہیں؟ آہدے، میں قہوہ ویٹ کے زمین تے گھر ٹر ڳیاں۔ گھر ونڄ کے ستاں، عالم خواب اچ میں کے ݙٹھے، میݙی حویلی ہے، کوئی شکستہ پہلو والی پردہ دار ہے۔ مرحبا، مرحبا، کر تیاری جیڑھا عزادار تے مکاݨی بݨ کے آئے۔ اس ویلے تاں بندے اپݨے جنازاں تے نہیں روندے۔ مرحبا، آہدے میں ݙٹھے تاں اس پردہ دار دی اللہ ڄاݨے بابا جان کیڑھی مجبوری آئی، جیں ݙوہیں ہتھ پاسے تے کچھی آلے رکھے ہوئے ہن تے ہکو ویݨ کر کے آہدی ودی آئی، ہائے او میݙا تسا حسین، ہائے او میݙا مہمان مویا حسین، ہائے او میݙا پترا مویا حسین۔ مرحبا، سبحان اللہ، سبحان اللہ۔ عالم پچھے، پردہ دار کون ہو؟ بی بی آہدی ہے، محمد دی زخمی دھی ہاں۔ بی بی کیویں آئے وے؟ بی بی آہدی ہے، پچھݨ آئی ہاں، اڄ میݙے پتر حسین دی مجلس پڑھی ہاوی؟ ہا سئیݨ پڑھی ہم۔ بی بی آہدی ہے، مجلس دے بعد تیکوں چھوٹے ٻالاں کوئی پیالے اچ قہوہ ݙتا ہئی؟ نہیں آئی تیکوں سمجھ جو میں کیا آہدا کھڑاں؟ ہے تاں کر چا، رو نہیں سڳدا۔ ہا سئیݨ ݙتی آنے۔ بی بی آہدی ہے، سچاں دا ذاکر ہیں، میں محمد دی زخمی پاسے آلی دھی ہاں۔ پیو دے دربار اچ کھڑو کھڑو کے تھکی ہوئی ہاں، تیݙے کول پچھݨ آئی ہاں، نیاز آلا قہوہ پیتا ہاوی؟ کیڑھا ہتھ ہے جیڑھا سینے تے سر تے نہ آسی؟ آہدے، محمد دی دھی، تیݙے دربار اچ میں جھوٹ نہیں ٻول سڳدا، میں نیاز آلا قہوہ پیتا کوئے نہ، میں زمین تے ویٹھا ہا۔ اس ویلے محمد دی دھی کمبدے ہوئے ہتھ چادر اچوں ٻاہر کڈھے نا، ہتھ ودھا کے آہدی ہے، میݙے ٻچڑے دا ذاکر، تیں نیاز آلا قہوہ زمین تے ویٹھے، تیکوں پتہ ہے میں انہاں ترٹے ہوئے ہتھاں نال بݨائے؟ مرحبا، مرحبا۔ بی بی آہدی ہے، جتھاں مجلس ہووے تے عورتاں نیاز بݨاون، میں زخمی زہرا انہاں نال نیاز بݨویندی ہاں۔ انہاں عورتاں دا شکریہ ادا کر کے آہدی ہاں، مومن عورتاں، تہاݙا بھلا ہووے، تساں اوندی نیاز بݨائی ہے جیڑھا خنجر تلے آہدا، زینب پاݨی ہے۔ مرحبا، مرحبا۔ ختم، ختم، میکوں خیرات مل ڳئی۔ جی نوکراں بھائی، ستی ہا تاں پیو دا سینہ، بھلا تھکا نہ، کوشش کریندا کھڑوتاں دل نرم تھیوے۔ ستی ہا چاچا، چٹیاں ݙاڑھیاں آلے، تاں پیو دا سینہ، اٹھیے تاں کربلا دی تتی ریت۔ نکیاں نکیاں ٻاہیں ڳل اچ پا کے پھپھی کول پچھیس، اماں، نوکراں بھائی، ہزار دفعہ آکھاں، اماں، میݙا غریب اللہ راسی بابا کن ڳئے؟ بی بی آہدن، سکینہ آمدن خیر دی ہووی، نانے دی امت پیو بھڄدے گھوڑے توں لہا چھوڑے۔ واہ واہ، سبحان اللہ۔ آہدی، اماں میکوں اجازت ݙے، میں بابے کوں ملݨ ویندی ہاں۔ بی بی آہدی ہے، گھوڑے نال گھوڑا ہے، سنب نال سنب ہے، کیویں ویسیں؟ تڑپ کے آہدی، اماں جان، میں کوئی پہلی دفعہ تاں نہ پئی ویندی۔ بی بی آہدی ہے، سکینہ اڳے کون ڳیا؟ آہدی ہے، یاد کرو، 19ویں ماہ رمضان ہئی، مسجد کوفہ ہئی، 40 ہجری ہئی، میݙے ݙاݙے حیدر کرار کوں ہک ضرب لڳی ہئی، جبریل اعلان کیتا ہئی، الا قد قتل امیر المومنین۔ اماں پچھݨا چاہندی ہاں، تساں تریہے دھیاں علی دیاں برقع پا کے مسجد دے در تے کیوں ڳئیاں ہاوے؟ تڑپ کے آہدی ہے، سکینہ کیویں نہ ونڄاں، میݙے پیو کوں جو ضرب لڳ ڳئی۔ تڑپ کے آہدی، اماں ضرب ہی ہک ہئی، مارݨ آلا ہی ہک ہئی۔ ذرا سامݨے ݙیکھ، کیکوں 9 لکھ ودا مریندا ہے۔ آہدا ٻیٹھے لوگو، میݙیاں بھیݨاں رل ڳئی۔ مرحبا، مرحبا، کوشش کرو نا یار، ݙو چار جملے رہ ڳئن۔ جی نوکراں بابا، نوکراں جان، جی نوکراں چاچا جان، رب دی قسم ہے، تڑپ کے آہدی، اماں جان، میں ونڄݨا ضرور ہے۔ منبر دی قسم ہے، اتھائیں ساݙے بزرگ ذاکر کچھی دے پڑھدے رہندے ہن، بابا کفایت شاہ جی، ہک سپاہی کول آ کے پچھیس، ہل رأیت ابی، کتھائیں میں اڄڑی دا بابا ݙٹھے یا کوئے نہ؟ تیݙا پتھر دا جگر ہے، کنڈ کر ونڄ۔ اللہ گواہ ہے، حرامی اس نال انداز نال ݙسیا ہے۔ 4 سالاں دی بتول مٹی تے جھݨ پئی ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، مار تاں گھدئی، ظالما ہݨ ݙسا، میݙا بابا کتھاں ہے؟ حرامی آہدے، جیڑھے پاسے تیر چھوڑاں، تیݙا بابا نماز۔ مرحبا، سبحان اللہ، سبحان اللہ۔ تیر آ کے ݙسیا ہے، حسین جاڳ، 4 سالاں دی بتول ملݨ آئی آ، صابون قدوس دی تسبیح جاری ہئی، تھکا ٻیٹھیں، تیری مرضی دی ڳل ہے۔ رب اکبر دی قسم ہے، صابون قدوس دی تسبیح جاری ہئی، سڄے پاسوں ول آئی ہے، حسین نہیں ٻولے، کھٻے پاسوں ول آئی ہے، نہیں ٻولے۔ رب دی قسم ہے، تڑپ کے آہدی، اماں جان، میں ول ویندی ہاں، ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ او اس علاقے آلیو، دھی پہلا قدم چائے، دریائے فرات دیاں مچھلیاں تڑپ کے ٻاہر آ ڳئیاں۔ دھی ݙوجھا قدم چائے، نبیاں دے تاج لہہ ڳئے۔ دھی تریجھا قدم چائے، جبریل مونڈھا ہلائے۔ آہدے استاد دا ٻچڑا، اللہ پیا آہدے اپݨی دھی کوں سݙ چا۔ سید آہدے سکینہ ول آوے، زخمی بابا ہاں نال لاوے۔ مرحبا، مرحبا، امتحان نہ گھن میݙا۔ منبر دی قسم ہے، 4 سالاں دی دھی کوں پیار ٻیٹھا کریندا ہئی۔ بند او پڑھݨا چاہنداں جیں تے 12ویں امام دی مہر لڳی ہوئی ہے۔ جݙاں شمرے کوں حسین آندا ݙٹھا ہے، 4 سالاں دی دھی کوں ہاں نال لیندا ہے، رو رو کے آہدے، میں ہنی پتر، او مرائی ٻیٹھاں، ایں بن برباد وچالے او آ ڳیا ہے۔ لعنت اللہ علی اعدائہم اجمعین۔ محسن۔